مردے پریشانی یا پریشان چونی دلا۔ آؤ، بارے، برے، برے چاریں، چی پریشانی؟ جستی گرنی برے۔ آڑے تو چو پریشان ہے، گندے یک لانچ والے یہ بارے گرگ بی بی او پسی یا گندے پپک بی گی، حال کا مارے۔ منی پریشانی ءِ سبب ہمیش کہ منی چو وھدے ہمنی تربت ءِ توکا اوں، تربت ءِ درستیں جاگہ دیستگاں، بلے دل انوں لوٹگاں کہ انچیں جاگہے بگندی، چم بھی سرد باں، دل بھی وش بہ بی۔ تو اے واسطہ پریشان ہے، گڑا برے۔ السلام علیکم۔ آ بہترین، بہترین کشمیر ءِ وڑیں علاقہ ءَ پدا بھی چچو کم زر ءَ ماشاءاللہ بلائیں ٹرپ ءَ من جا چون وش آل پاکستان ٹور ءَ بھی ما شتا۔ جی آؤ، جی آؤ۔ نا، ٹرپ سک وش ءَ، ما چونہا جہانگرد یک ٹورسٹ ہمچینے ہستے، کمپنی، یک آرگنائزیشن ماشاءاللہ، مطلب ہمیشہ طرف ما شتگے۔ جی، جی، انو مردم منی کرا نشتہ دیوان، انشاءاللہ پدا من تو گڑا حال احوال کنے۔ جی ہو۔ کشمیری آڑتا، آڑتا، پدا بیا گپ کننے پدا۔ جی ہو۔ سلام علیکم۔ حالاں بجیے؟ طبیعت شمے وشی پہ خیری؟ اے گونڈو کئی چوکی گارے بلکہ؟ نہ، اے گارے نہیں، پریشان ہے۔ اے سک پریشان ہے۔ ایشیا لوٹی ٹور، ٹور ہے مارا کم سمجھائیں، کجام جگہ رو، آل پاکستان ٹور ہے تو کا۔ ٹور؟ او اے؟ پس اے پورا گلاٹی بگی۔ اے ٹور جا؟ گونڈوانی کار نہیں شما آڑتا۔ باندا سر، باندا چہ سیریلیک کٹاں۔ چون کنے شما؟ کشمیر ءَ بچا سیریلیک و بسکوٹ نیست۔ اود کے پدے وڑے گونڈو نو رودی نہیں کے اودا۔ شے مات گوننگو ٹورا؟ بیٹا تی مما گونے؟ گون نہیں۔ جہانگرد اے یک انچیں مطلب فاؤنڈیشن ہے تو گوشت کنے، یا انچیں آرگنائزیشن ہے کہ اے مردم چدا چی مطلب اورماڑا بھی اپتلا رش کتا شما نا؟ اے بھی مطلب ہمیشہ نی مردمانی اے مطلب ٹور شمارا براں، ادھر ٹرپ براں، کشمیر بھی، گلگت بھی، اسکردو بھی، ہر سر، نارتھ پاکستان، نارتھ پاکستان پورا شنا گونے، ہر کجا شما ترگا روے شمارا براں، کجام کجام فیسلٹیز شمارا دیاں، سر، تو کجام آ گپا نہ کرے، چائنا بارڈر کرا۔ چائنا بارڈر کشا تو چائنیز گندے چنگ منگ پاؤ۔ بالکل سر۔ ہمیں وڑی گپ کنگا تو وت۔ سر، ما وا ہمیں پریشان ہے، مٹ مبی اود بختاور۔ چائنیز چوک کی نہیں، نہیں۔ نہیں، انہیں کمو شکلا جا۔ ہاں۔ اچھا، بلوچی ابا تئی پت نام کئے؟ اے نہ، اے باقی چوکے۔ دادشاہ چوکے۔ بزگ بلے سک پریشان ہے، ایشا بھرے ٹوری بیچارے۔ دادشاہ بروتی ہو۔ دادشاہ بروتی چوکے وتی۔ تو من گڑا شتگا تو بیت کہ نہ تے گونا۔ ما وہ ہمیں سوچگا تے بدو کا مبا، او تو مبا دی۔ اچھا دادشاہ بیٹا، بروتی چوکے گڑا تو کجا روگ لوٹے؟ پاکستان تو کا بچے پورے نارتھ۔ سر تو کمو پیکج ہم بگوشے۔ پیکج ہم تر بگوشے۔ سر، ایشانی ٹرپ جو استاں، ای مطلب تئی ساؤتھ ریجن بھی ہم ترا براں اور نارتھ ریجن ہم بھی ترا براں۔ ای چیزیں سمجھگا ہے نا؟ اور باقی سر، ای وڑ وڑیں مطلب ترا علاقہ براں، لائک مولا چٹکے، کشمیر اگا تو روے، گلگت اگا تو روے، ہر کجا تئی دل لوٹی ترا براں۔ ابھی ایشانی کم مطلب کم کاسٹا چہ ترا چونے چونے شرے فیسلٹیز دیاں، چونے شرے شرے ترا جاگہاں دیاں۔ پدا ایشانی ہما مطلب اسٹاپ مردم کجام ریسپیکٹ ترا دیاں، ماشاءاللہ، کجام سواری۔ سر، ببخش، من ترا کاٹ کو، بلے تو ہما تربت والا ڈسکاؤنٹ گپا سر، تو مردماں بکن۔ باقی تربت والانی آ جہانگرد سی ای او تو بھی گوشت کنے، لائک جان محمد ایشی 10% اناؤنسمنٹ کتا کہ تربت والا کہ ہرچ کسی کہ ٹرپ آیگ لوٹی 10% آئی واسطے فری پیکج ہے۔ Free package. اور سر، انگت دگہ جہانگرد not coming سلو۔ ہر جاگہ شمار چیزی دے گا۔ اور باندا 3 تاریخ ہیں اور پونشی 4 تاریخ ہیں۔ اودا ادا عیسیٰ قومی پارک ءَ دا اسٹال لگی جہانگرد ءِ باقاعدہ۔ اودا شما وتی بک کت کنے وتی ٹرپ ءَ شما۔ اور 10% ڈسکاؤنٹ ءَ ای دیمو نہ کرزی بلے ہاؤ۔ نہ، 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 ایشی واسطے شر تو سر کتا، اودا ہنیمون ءِ بھی ٹرپ ہستی۔ ہنی مون اش کتا زانا؟ گڑا ای ہو ہنی مون، ای پورا نہیں بختاور۔ اب میں چکے بلکہ۔ بلے ٹھیک تو 3 تاریخ کا یا 4 تاریخ کا، 4 ابیا کہ جنکانی روچی تو لٹ ورے، 3 ابیا بچکانی روچی۔ تو بیٹا چشکاں تو باندا 3 تاریخ کے، باندا برو پارک ءَ بچکانی، ہمے کہ لا ڈیپارٹمنٹ ءِ دیما ایں، اودا جہانگرد یک اسٹال نشتا، آئی ءِ مطلب ترا پوریں ریکوائرمنٹاں، پوریں حساب کتاب ءَ ترا سمجھائینی، بلے بکنگ بکن برو شر گونڈو۔ ٹھیک ہے، پادا ٹیکلے من دیما ٹیکلے۔ منی کرا ٹیم نہیں چونا، شمنی ٹیم ضائع کو۔ جی، جی۔